الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ من <مي> يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا this is وقال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن احدكم حتى يكون هواه تبعا اذا جئت او كما قال عليه الصلاه والسلام حبيب مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى إبراهيم، إنك حبيب مجيد الحمد لله. الله أعطانا محمد وإنا كنت شكرياً. যে মহারত আমিন আমাদেরকে আজকেও জিলকন মাসের চতুর্থ সপ্তাহে আল্লাহ তালার ঘরে একত্রিত করেছেন এজন্য আল্লাহ তালা দরকারে সুপ্রিয়ার কালে বঞ্চার উপরে আগাম করিল্লা